بلوچستان ہائی کورٹ ءَ ڈاکٹر ماہ رنگ بلوچ، بیبو بلوچ، ماما غفار ءُ 92 ءَ چہ گیش سیاسی کارکنانی 3 ایم پی او ءِ تہا دزگیری ءِ معاملہ ءِ سرا بلوچستان ہائی کورٹ ءَ مزنیں فیصلہ اشکنائینتگ۔ ساجد ترین ایڈوکیٹ ءِ دلائل ءَ پد آمید گس ءَ حکومت بلوچستان ءَ فرمان داتگ کہ ایڈوکیٹ جنرل ءِ توسط ءَ چہ درستیں دزگیر سیاسی کارکناں مروچی رہا بکن ءُ آمید گس ءَ درگت ءَ رپورٹ پیش بکن۔ کوئٹہ ءِ دمگ درخشان ءَ سی ٹی ڈی ءُ ناشرکارانی نیام ءَ تیرگواری ءَ چہ یک ناشرکارے ہلاک، جبکہ دومی ناشرکار وت کش تراک ہم ہلاک بیتگ۔ سی ٹی ڈی حکام ءِ ردا کاروائی چیریں ہالے ءِ سرا کنگ بیتگ۔ سی ٹی ڈی اہلکار سر بیان ءَ ناشرکارانی سرا تیرگواری کتگ، چرشی سبب ءَ یک ناشرکارے بیران بیتگ۔ پسنی ءِ دمگ مسکان چوک ءِ نزیک ءَ تراک بیتگ۔ پولیس بنشون ءِ ردا پسنی ءِ مسکان چوک ءِ نزیک ءَ تراک ءَ چہ دو مردم بیران بیتگ، جبکہ یکے ٹپی۔ پولیس ءِ ردا تراک ءِ نوعیت گیش بیتگ، چریشی ءَ پسنی ءَ چہ سیادی ایر کنوکیں سلمان ولد منیر احمد ءُ پنجاب ءِ جاہمنند محمد نواز ولد محمد اعظم ساکن جوہر آباد کوشاب بیران بیتگ۔ بلوچستان ءِ کک باکسنگ ءِ انٹرنیشنل ایونٹ ءِ بنداتی مراگش ءِ تیاری کوئٹہ ءِ ہندی لیبیاں بندات کتگ۔ بنداتی مراگش ءَ ہندی لیبیاں وتی ازم ءِ جوہر پیش دارینگ ءِ موہ دیگ بیتگ۔ صحبت پور ءِ دمگ پولیس تھانہ ءِ 2 ڈاٹبہ ءِ زمین دیرینی ءِ تنازعہ ءَ بگٹی قبائل ءِ دو گروپانی نیام ءَ تیرگواری بیتگ، چرشی سبب ءَ سئے مردم بیران بیتگ، جبکہ دو ٹپی۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتگ، مہلوک وتی حقانی واستہ مڑگ ءَ ایں، سیاسی پارٹی ءُ ورکرانی ذمہ واری ایں۔ رمضان ءِ ماہ ءَ ہم ما مردماں زہرشانی ءُ لانگ مارچ ءِ واستہ کشتگ۔ سرکار مہلوک ءِ روزگار ءَ بند کنگ ءَ ایں۔ چیک پوسٹانی سرا کلاکانی کلاک مہلوک ودار کناں۔ بلوچستان بار کونسل ءِ کال ءِ سرا وکلا آمید گس ءِ کاروائی ءَ چہ بائیکاٹ کنگ ءَ ایں۔ بائیکاٹ کراچی بار ایسوسی ایشن ءَ چہ اظہار یکجہتی 6 کینال کشگ ءِ ہلاف ءَ ایڈوکیٹ جلیلہ حیدر ءِ ہلاپ ءَ ایکٹ ءِ ردا درج مقدمہ ءِ ہلاپ ہم بائیکاٹ کنگ بیگ ءَ ایں۔ آمید گس ءِ کاروائی ءَ چہ بائیکاٹ ءِ سبب ءَ سائلین جیڑہانی دیمپان اَنت۔ جیکب آباد ءَ ڈسٹرکٹ بار ایسوسی ایشن ءِ نیمگ ءَ آڑوکی کینال ءِ ہلاپ زہرشانی کنوکانی سرا لٹ ءُ کٹ ءِ ہلاپ زہرشانی درشان کنگ بوتگ۔ آمید گس ءِ کاروائیانی بائیکاٹ کنگ بیتگ۔ زہرشانی کنوکیں وکیلانی گوشگ ایں، زہرشانی کنوکانی سرا لٹ ءُ کٹ قابل مذمت ایں۔ سٹی کورٹ کراچی ءِ نہرانی منصوبہ ءِ ہلاپ وکیل ہم زہرشانی درشان کتگ۔ وکیلاں مروچی شہر ءِ آمید گس ءِ دروازگ بند کتگاں۔ آمید گس ءِ احاطہ ءَ وکیلاں ابید کس ءَ داخل بیگ ءِ اجازت دیگ نہ بیگ ءَ ایں۔ اے درگت ءَ وکیلانی گوشگ ایں، روچ مروچی نہر جوڑ کنگ ءِ نوٹیفکیشن کشگ مہ بیت، زہرشانی برجاہ داریں۔ مزن وزیر محمد شہباز شریف ءَ گوشتگ، سیکورٹی فورسز ملک ءِ سیمسرانی رکھینگ ءُ ناشرکاری آفت ءِ ہلاسی ءِ ہاترا وتی عزم ءِ تہا بے مٹ اَنت ءُ پاکستان ناشرکاری ءِ ہلاپ جنگ ءَ سوبمند بیگ ءَ ایں۔ مزن وزیر محمد شہباز شریف ءَ خیبر پختونخوا ءِ ضلع شمالی وزیرستان ءِ حسن خیل ءِ دمگ ءَ وزیرستان ءَ چہ فتنہ الخوارج ءِ ناشرکارانی نفوذ ءَ را ناکام کتگ، سیکورٹی فورسز ءِ توسیپ کتگ ءُ آہانی منت گپتگ۔ بنجاہی ہزانگ ءِ وزیر سینیٹر محمد اورنگزیب ءَ گوشتگ، پاکستان ءِ دلگوشی نوں دراجیں مدت ءِ اقتصادی بدلی ءِ سر ءَ اِنت۔ ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءُ پاکستان ءِ سفیر رضوان سعید شیخ ءَ ہارورڈ پاکستان کانفرنس ءَ ساڑی بیتگ اَنت۔ کانفرنس ءَ تران کنان ءَ محمد اورنگزیب ءَ گوشتگ، پاکستان ءِ اقتصادی سوبمندیانی برجاہی المی اِنت۔ آئی ءَ گوشتگ کہ گران نہادی ءِ تہا کمی، زر ءِ ذخائر ءِ تہا گیشی، کرنسی ءِ مھکمی ءُ مالیاتی سرپلس ہاسیں سوبمندی اَنت۔ آئل ٹینکرز اونرز ایسوسی ایشن ءِ چیئرمین میر شمس شاہوانی ءَ گوشتگ کہ کراچی ءَ چہ سندھ پنجاب بارڈر داں ہزاراں آئل ٹینکر روڈ بندش ءِ سبب ءَ پھستگ ءُ ایشی ءَ چہ تیوگیں ملک ءَ پیٹرول ءُ ڈیزل ءِ بحران ودی بیتگ۔ ڈرائیور ترندیں گرما جنگل ءَ خوار بیتگ اَنت، لھتے بے ہوش ءُ بیران ہم بیتگ اَنت۔ ہوٹل مالکان دل ءِ تب ءَ نہاد زورگ ءَ اَنت ءُ کچہ ءِ ڈاکو لٹ ءُ پل کنگ ءَ اَنت۔ آہاں لوٹ کتگ کہ بنجاہی سرکار مداخلت بہ کا، فوج ءُ رینجرز تعینات کنگ بہ باں۔ تھانہ بجلی روڈ ایریا چمن ہاؤسنگ اسکیم ءَ یک ورنائے وت ءَ تیر جنان ءَ وتکشی کتگ۔ 19 سالیں ورنائے لاش ہژدری کاروائی ءَ پد کہول ءِ حوالہ کنگ بیتگ۔ ورنائے پجار عبدالہادی ولد سردار سعادت ءِ نام ءَ چہ بیتگ۔ سندھ ءِ شنگکاری وزیر شرجیل میمن ءَ گوشتگ کہ حکومت سندھ ءِ دزبندی ءِ سرا مزن وزیر شہباز شریف ءَ سی سی آئی ءِ دیوان لوٹ کتگ۔ وتی بیان ءَ شرجیل میمن ءَ گوشتگ، سی سی آئی دیوان مروچی کینال معاملہ ءِ فیصلہ کنگ بیت۔ آئی ءَ گوشتگ، دیوان 2 مئی بوہگی بیتگ۔ مزن وزیر ءِ چیر دستی ءَ سی آئی ءِ دیوان مروچی بیگہ ءَ اسلام آباد ءَ بیت۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ بازیں دمگاں موسم گرم ءُ ہشک بیت۔ روچ ءِ درجہ حرارت معمول ءَ چہ 3 ءَ بگر 5 ڈگری سینٹی گریڈ گیش بیگ ءِ گمان اِنت۔ کوئٹہ ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 35 ءُ کلات ءَ 31 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ زیارت ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 26 ءُ ژوب ءَ 35 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔